اڇا عشق امير ماڻهن جو ڪم آ. هي جيڪو مجنون هو ان جون فيڪٽريون هيون ڇا؟ هي جيڪو رانجهو هو اڪبر بادشاهه جو پٽ هو ڇا؟ اهي سڀ غريب ها ويچارا. عشق ڪم ڪرڻ ئي سڃي ماڻهو جو. بهرحال ماڻهن کي ٿورو ٽيلر ڏيکاريو ته خبر پئي ته پئسي واري جو آڪڙ ڪيئن هوندو آهي. ته ڪيترا ٽرڙا آهيو توهان. ته ٽرڙو ڇا جو آهي ان ۾ ڪهڙو ٽرڙو آهي. پروگرام ۾ تميز سان ويهندو آهي ماڻهو. تميز سان ڪهڙو به ته تميز سان چئي ته ٻانهون ٻڌي ويهون ڇا غريب آهيون ڇا. ۽ اسان جي ڇورن کي پيء وڻي ئي نٿو. هي گاڏيء تي لکيو اٿن امڙ جي دعا، پڻهين ڌاڙيل هو ڇا؟ هي ميڊيڪل لينگويج ۾ ڇا کي چئبو آهي ايم آر I? آرائين ذات آ. آرائين هڪڙي ذات آ، مشهور ذات آ. سي ٽي اسڪيننگ ڇا ٿيندي آهي؟ C T scanning. C T. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z Everybody مجبور آ. باقي پروگرام ۾ ڇا ڀلا هتي ڇا ٽيبل تي رکڻ گناهه آهي ڇا؟ گهر ۾ به ائين ويهندا آهيو؟ مان ته گهر ۾ به ٽيبلن تي ٻئي ڄڳون رکي ڪري ويهندو آهيان. ڏسو ٽيبل پئسي جو مستي آهي نه تون ڇا آهي سڃا ٽهرڙ. تو وٽ ڇا آهي؟ گلا سڀ جلال چانڊيي تي آ توهان سڀ مسير جا ڪک آهيو پر دوستو رڳو اسان جو جوڙ ناهي ٽٽل پر گهڻن جا ٽٽل هوندا جن کان جوڙ ٽٽندا آهن انهن کي خبر پوندي آهي ته جوڙ ڪهڙي شيء آهي. حيات صاحب ايس ايڇ او آهن سائين توهان کي پروگرام ۾ ڀليڪار چئون ٿا ظاهر آهي چوڻو ئي پوندو ڇو جو ڏنڊو توهان جي هٿ ۾ آهي. S H O Muhammad Hayat Dabang. S H O Muhammad Hayat Dabang. Dabang. Dabang توهان جو ڇا تخلص آ لقب آ؟ دبنگ سلمان خان جي جيڪي فلم آئي ها ها. انڊيا جو اداڪار. تو سنڌي ۽ پٺاڻ وڃن پيا گهمڻ ڪوٽيا ته اسان جا پاڪستاني اهڙا حرامي ننڍڙي ٻار کي وري دري مان پيشاب ڪندا پيشاب جو ڪرئين ته ڦڙڪا لڳا پٺاڻ کي اندر ٿي چئي بهت موسم اڇا. ايڏو اسان کي مزو آيو اسان انهن جا پيرنٽس ڏساسين اسان کي ڏاڍو مزو آيو ايڏو مزو آيو ايڏو مزو آيو ڇا ٻڌايون توهان کي. ڏاڍو سٺو لڳو. ڪنداسين جيڪڏهن زندگي رهي ته. يعني ڇا ٿو چئي ته ڳوٺ ۾ توکي ڪير به نظر نٿو اچي. سائين ڇا ڪيو آ توهان ڳوٺ ۾ تباهي ڪئي اٿو رڳو. هل پٽ ڪارو آن. ها ڪارو آن. اهو ته رنگ جو ڪارو آ ميڪ اپ ڪري ويٺو آهيان. هوڙو ڪارو آن. هوڙو ڪارو ڪهڙو. بس هاڻي فيصلو ٿيندو اهو ته هاڻي. نه پر ڪنهن سان ڪارو. بس ڪنهن سان به. عاشق ائين مجبور هوندو آ، محبوب جيڪڏهن سامهون ويٺو هجي ته ان کي ائين گهوري ڏسندو آ، جيئن لوسي ڪتو ٽڪر کي ڏسي، جيئن هاڻي مان توهان کي ڏسي رهيو آهيان. ڏک ڪجو دل ۾، ٿورو مان مشڪ. ڇا ٿيو اٿئي؟ هاڻي ختم حياتي صفا ٿي لڳي. نه دعا ٿي لڳي نه دوا ٿي لڳي. منهنجو نه ٿي لڳئي ٻئي ڊاڪٽر کي ڏيکار. اي منهنجا محبوب سائين تون ڪون ٿو ٺهين باقي الله مالڪ آهي مان به ايڏا تعويذ ڀيڙيندو سائين جو ياد ڪندي وري تعويذ لکرايم ساڙيندس باهه تي. دنيا ڪال مت ڀاء اچ کڙو بيا فون گندان من ڀاوا من ڀاوا دنيلگا دنيا رنگ مت ڀاء اچ. رول نمبر ڇا آهي تنهنجو؟ سر رول نمبر منهنجو 002 آهي. مارڪون کپنئي؟ ها سر مونکي مارڪون کپن پيپر ۾ 95 کپن ۽ پريڪٽيڪل ۾ جيڪو 85 کپن. ان لاء پٽ توکي ڪمري ۾ هلڻو پوندو. فاطمه بابا مان دادو سان آئي آهيان توهان سان ملڻ مان توهان جي وڏي فين آهيان مونکي توهان مونکي ته ننڍڙي ڀاء لاء هڪڙي جي ڊاٽ جي گاڏي کپي. هاڻي ڌپ ٻڌاء. مان توهان کي دفعو ٻڌايان. تون ايڏي ڪاڏي؟ او گهر ڏي پاڻي نه آيو نه تڏهن. عجيب ماڻهو آ. هيڏي مهيني کان پاڻي نه آيو اهي ڇا؟ سائين ان وانگر پڙهان ٿو جيڪي پهرين ڇوڪري هئي نه ميڪ اپ ڪندي هاڻي وري نيوز ڪاسٽر آ جيڪي. يار پڙهين ڇو نه ٿو؟ ڇا مسئلو تو سان؟ هي دڙڪا ڇا جي ڏي ٿي اسان نه پڙهنداسين يار. ابا اسان سنڌي نه آهيون پڙهيل اسان انگريزي پڙهيل آهيون اسان کي انگريزي لکي ڏي. ڍولڪ والا ڪيا ڪهتا هي. استاد جي گهر سنڌي. رو ته ڀلي رو توکي ڪير چوي پيو رکيئي ڏاڍن سان ياري. صدقي وڃانء. رو ته ڀلي رو توکي ڪير. ڀلا اهو ٻڌايو ته جيڪو توهان هيء ڳچيء ۾ پائي ويٺا آهيو، ان کي ڇا چوندا آهيو؟ دربني، علاج ڏسڻي دربني. دوربين، سائين دوربين ته ٻي هوندي آهي جيڪا ڏسبي آهي پري کان ويهي ان کي. هي دوربين اها هوندي آهي جيڪي. علاج ڏسڻي دربني، سنڌي ۾ هن کي اهو سڏيندا آهيون. علاج ڏسڻي. هيڏي ايڏا شهپر رکيا جي وڏي باهه ڳوئي ته ڪٿ ڪاريون ڪٽندو آهي. يار منهنجو انگريز آهي انگريزيء ۾ ٿو ڳالهائي. هيلو هيلو چئي چاهه منجهان مون کي سيني سان ٿو لائي. I love you I love you I love you I love. O Rana تو مان راڄ ٿيندا راڻا تو مان لک ٿيندا. لک راڄ هڪ مائي مان. ٿورو شرم ڪر مائي. ته مائي جو ٻن ۾ ساهه ٿو وڃي. بسم الله ماشاء الله سبحان الله عزيز الله حبيب الله رحمت الله. بس بس هاڻي بس بس. شيء ڀلي آ مالڪ ئي ڪانهي. هماري پاس ايٽم بم هي تمهاري پاس ڪيا هي؟ هماري پاس ايٽم هي ايٽم هي. ڪون سا ايٽم هي ايٽم هي؟ هماري پاس مادوري هي ايشوريا هي اور ڪاجول هي تمهاري پاس ڪيا هي؟ هماري پاس جڳهه هي لي آئو. اي ڊاڪٽر توکي ڇا ٻڌايان الائي ڪٿي ڪٿي سور خبر ئي ڪانه ٿي پئي. ڇا ٿيو اٿئي؟ مٿي ۾ سور، نزلو، زڪام، گوڏن ۾ سور، هلان ٿو ته پاڇولو منهنجي پويان ئي پويان. ڪير تنهنجي پويان؟ اهو پاڇولو منهنجي پويان ئي پويان. اڇا عشق امير ماڻهن جو ڪم آ. هي جيڪو مجنون هو ان جون فيڪٽريون هيون ڇا؟ هي جيڪو رانجهو هو اڪبر بادشاهه جو پٽ هو ڇا؟ اهي سڀ غريب ها ويچارا. عشق ڪم ڪرڻ ئي سڃي ماڻهو. ڇا ٿو چئي؟ تون ڏيس ان کي، ڏيس. بيلنس ڇو ٿو زيان ڪري ائين ئي ڳالهائي بس آواز هليو ويندس. مائي ستين هزارين وٺي نڪتي. مون چيو امان ڪير کائيندو؟ چيائين ڪنوار کائيندي. مون چيو گهوٽ کي کارايو نه جنهن کي هر کائڻو آ. وهي پيو ٽريڪٽر تيل وجهو ٿريشر ۾. بس ڪر نه. هم تو خود نهين پيتي هم تو خود نهين جيتي پيني ڪا ڀي ڪارن هي جيني ڪا ڀي ڪارن هي هم شراب پيتي هين مستيون مين جيتي هين جب تمهاري. مان دعا ٿو ڪيان مولا جنهن جي شادي ٿيل ڪونهي ان جي بستري کي آباد ڪجان. الله اڪيلو تون ٺهين ٿو لهڙي نه تارا. آئيندس مان توکي شهر سڄي جو هاڻي سائيڪل آڻيان. ڪونه کپي ٿي. بگي ٽم ٽم. ڇا ڪندس مان. رڪشا ٽانگو. ڪونه کپي ٿو. موٽر ويگن. ڪونه کپي ٿي. هيلي ڪاپٽر. واھ واھ مون کي هيلي ڪاپٽر ناڻي. چيو آ ته سگريٽ نوشي نه ڏيکاريو پروگرام ڪنهن ۾ به. دکيل آ. دکيل ته ناهي. پوء پيمرا وارا ڇا تي اعتراض ڪندا. دکيل هجي نه. سگريٽ ته هٿ ۾ آهي توهان ڇڪيو ٿا ايڏي زور سان جو اگر دکيل نه به هجي تڏهن به دونهون نڪري ٿو هن مان. اڇا پيمرا. هل ڪٽيندي مانء مان ڪنا ڪهجا هيجا ڪتو نه ٿئي ته ڪاٿو جو. ماسي چپرا هي توهان جو پٽ هيو؟ نه ابا منهنجو پيء هو. ظاهر آ هنج ۾ ويٺو هو ته پٽ ويٺو هو ته پيء ويندو آ ڇا ڳالهه. دنيا ڪال مت ڀاء اچ کڙو بيان فون گندا.